السلام علیکم، کیا حال دوست؟ امید کرنا سب دوست خیر و خیریت نال ہوسن۔ میرا نام ملک مشتاق حسین، تساں یوٹیوب چینل دیکھ رہے ہو ملک مشتاق حسین ولاگ۔ سب توں پہلے سب دوستاں نوں میرے طرفوں جناب اڄ ماہ رمضان دا پہلا روزہ مبارک ہووے۔ الحمدللہ بھائی جان، پہلا روزہ میں اڄ بالکل مکمل طور تے رکھ چکا الحمدللہ۔ افطاری دا ہی تقریباً ہی ٹائم میرے کول ہووݨ والا ہوسی۔ ہݨ اس ٹائم ہے 5 وڄ تے 19 منٹ، دیکھ سکدے ہو۔ اے ساݙے کول افطار ہوݨا ہے 6 وڄے بھائی جان، افطاری ہونی ہے 6 وڄ تے تقریباً ہی 7 منٹاں تے یا 5 منٹاں تے۔ انشاءاللہ چند گھڑیاں رہ ڳئے ہن، افطاری کریسوں۔ اس توں بعد جیں جیں بھائی جان روزے رکھے او کمنٹ ݙسیسی تے انشاءاللہ یا سبسکرائب کریسی۔ جیں بھائی روزے رکھے او سبسکرائب کریسی جی کمنٹ اچ ݙسیسی۔ انشاءاللہ اڄ زبردست مقابلہ ہے، ہک روزے دار نال، ہک بغیر روزے والا، ہک روزے دار ہے۔ انشاءاللہ روزے والے تسی چاہندے ہو کہ بغیر روزے نال چاہندے ہو؟ الحمدللہ اڄ تسی ویکھسو کہ بغیر روزے والے دے کیویں شکل ہوندی ہے تے روزے والے دی کیویں شکل ہے۔ تسی ویکھدے پئے ہو، الحمدللہ میں روزہ، اس نوں روزہ کوئی، تسی ویکھ سکدے ہو۔ سݨا، کی حال ہے تیرا؟ ٹھیک ٹھاک ہے۔ کیوں، روزہ کیوں نہیں رکھیا؟ یار، روزہ پہلا ہی، پہلا چک ڳئے، انشاءاللہ وت اڳاں کوئی پروگرام بݨانے ہیں روزہ رکھݨ دا۔ اچھا، بے روزگار دی شکل ݙیکھیں تے روزے والے دی شکل ݙیکھیں، تساں فرق تساں کرنا ہے کہ روزے والا کیڑھا ہے تے بغیر روزے کیڑھا ہے۔ اسی طریقے نال بھائی جان، تسی روزہ روزانہ رکھݨا ہے کہ کوئی رکھݨا؟ رکھساں اللہ دے حکم نال۔ تینوں زیادہ عوام چاہندی ہے کہ میں چاہندی ہے؟ اے تاں پتہ عوام نوں، عوام میں چاہندی یا تھین چاہندی۔ اچھا، اکثر تسی ویکھدے پئے ہوسو، الحمدللہ تقریباً ہی اچھی توں اچھی کیٹیگری، اچھی توں اچھا ولاگ ہوندا ہے۔ الحمدللہ اڄ روزے دے حوالے نال ولاگ بݨایا سی تے اچھے ولاگ ہے الحمدللہ۔ روزہ اس طریقے یار بھائی جان میں ہولے ٻول رہیا کیونکہ روزہ ایک زیادہ تر نہ ٻولیندا، بھائی جان ٻولے سکدا پیا۔ تے اے ٻیٹھے، اے کڑکار گھدے سی ٻولݨ دا۔ اس توں بعد فصلاں دی کیا صورت حال ہے؟ اڄ گرمی بڑی آئی تے چند دناں دے وچ فصلاں تیار ہو رہی ہیں۔ اللہ سائیں بالکل تیار، پھل ٻوٹا لڳ چکا ہے الحمدللہ۔ کافی تعداد دے وچ سبزی ایہدی، اے سبزی مالک ہے، تقریباً 50 توں 70 ایکڑ زمین ہے۔ کتنی ایکڑ ہے؟ بڑی زمین ہے، شکر الحمدللہ۔ ہݨ تاں سبزیاں کھاوݨی چھوڑ ݙتی ہوسی۔ بالکل چھوڑ ݙتی ہݨ۔ چنے لاہور وچ وچیندے جناب جی۔ اچھا، چنے لاہور وچ وکیندے؟ سارے چنے دی 200، 100، 150 کنال ویچ چھوڑی ہے۔ اچھا، کھڑوتی ہے کہ نہیں؟ وک ڳئی ہے، بس کلیئر کر لینی ہے۔ اگر کہیں لینی ہووے تے تیرے نال رابطہ کر سکدے؟ بالکل۔ اچھا، اگر کسے نے لینی ہووے تے رابطہ کر سکدے، نمبر ایہو ہے 0345 3799587۔ پتہ نہیں کہیں لوگاں نوں گفٹ ہی کریندے کہ کوئی نہیں کریندے۔ جیڑھا آسی اونوں گفٹ کریسی۔ جیڑھا کوئی آکھے ادھر گفٹ چوا چھڑیندے ہیں۔ عین موقع تے نہ ہویا، جیڑھے چھولے ختم ہو ونڄن، اسے تساں آکھو یار سانوں گفٹ ݙیو، اس لے کوئی نہ ملسی، کیونکہ ہݨ گفٹ دا اعلان کریندا پئے، چیک کرا سکدے اس توں۔ 5 توں 10 تاریخ تائیں جیڑھے بھائی لینی ہے گفٹ چھولے۔ اچھا۔ او لے سکدے۔ 10 تاریخ تائیں یار اینڈ۔ چلو، 10 تاریخ تائیں جیڑھے بھائی لینے، تریجھے مہینے دی 10 تاریخ تائیں اس بندے نوں چھولے ݙے سکدے، بہت پیچھے چھولے ساݙے کول بالکل پک ونڄݨے۔ یار، 10 نہ آکھ، میرے طرفوں 20 ہی نہیں۔ میں اے 10 رہندی، میں 20 تائیں ݙیساں۔ جے اگر کوئی لین والا ہووے تاں فری۔ ٹھیک ہے، ٹھیک ہے، thank you very much۔ Malik Mushtaq Hussain channel نوں سبسکرائب کریں۔ Thank you very much۔